در لہا۔ چاچا دھی جلدی نال در لہائن، قاسم دی آواز آندی ہے، سر دے وال کھول۔ سیدزادہ دھی وال کھولن، قاسم دی آواز آندی ہے، سر اچ مٹیاں پا۔ دھی سر اچ خاک روائی ہے، ہݨ انج دھی نوں ہا نہ لائسی جنہاں ہائے کرنی ہے۔ دھی دیاں چوٹیاں چم کے پیا آہدے، ہݨ شام آلے پاسے منہ کر کے آکھ سکینہ۔ مرحبا، مرحبا، مرحبا عزادارو، بھلا ہووے، بھلا ہووے ہائے کرݨ آلے۔ شام آلے پاسے منہ کر کے آکھ معصومہ، میں در لہائی کھڑی آں، میں وال کھولی کھڑی آں، تیری سنت ادا کیتی کھڑی آں۔ تساں بڑا روسو جے میرے لفظاں نال۔ آئے عزادارو، ݙیکھݨا میرے آلے پاسے آ۔ ہݨ 4 سالاں دی دھی پیو دے قدماں تے پہلے ہتھ رکھیسی، وت نکے نکے ہتھ پیو دے اڳوں بھنیسی۔ ہکل مار کے آہدی، او میرا غریب الوطن بابا، او میرا کہیں نوں کجھ نہ آکھݨ آلا بابا۔ بابا تیں آکھے در لہا، میں لہائن، تیں آکھے وال کھول، سکینہ نوں پرچا، میں مکاݨ ݙتی ہے۔ چاچا میرو ݙکھائے آ۔ ماتم کر کے آہدی ہے، بابا مینوں اللہ دے ناں تے ݙسا، میں سکینہ دی کیا لڳدی آں؟ قاسم آہدے، او سردار ہن، اساں نوکر ہیں۔ مرحبا، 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 بھلا ہووے عزادارو، بھلا ہووے، بھلا ہووے ہائے کرݨ آلے۔ بسم اللہ کراں، ٹھیک چلدا پئے میرا ویر، ݙو ویݨ کرنے، مائیک دا آواز کھولے۔ اللہ گواہ ہے، بس پیو دھی گھر ول آئے۔ لفظ چھڑیندا پیاں، ہک ݙینہہ سبیل تے ڳیا، ہک بے غیرت زہر ݙتی ہے، زہر ملی ہوئی ہے۔ چاچا جی، اللہ گواہ ہے، دیواراں دا آسرا گھندا، رضا دا بھرا، اوکھے تے بھاویں سوکھے، بابا جی اپݨے دروازے تے آئے۔ ویرݨ مائیک دا آواز کھولے، میں آخری ویݨ سݨاواں۔ ہکل مار کے آہدن، فاطمہ دروازہ کھول۔ دھی جلدی نال اوکھے تے بھاویں سوکھے دروازہ کھولیسی۔ اللہ گواہ ہے، ماتمی عزادارو، میرے امام دا ٻچڑا پہلا قدم اپݨے ویہڑے اچ رکھے، دھی ݙیہدی پئی ہئی، دھی دے سامݨے پیو نوں پہلی خون دی الٹی آئی ہے۔ ہکل مار کے آہدی، او میݙا غریب بابا، تیݙے منہ اچوں خون ہے، ݙسا تینوں کئیں مارے؟ میں نانے نوں ݙسیندی آں۔ او ماتمی عزادارو، ہݨ قاسم دی آواز آندی ہے، جلدی کر، مینوں بستر بݨا ݙے، مینوں زہر مل ڳئی ہے۔ چاچا جی، مینوں ذکر دی قسم ہے، 4 سالاں دی ٻچی تکیہ ہی نہیں چا سڳدی۔ موسیٰ کاظم دی پوتری سڄیوں بڑیندی ہے، کھٻیوں لپٹی ویندے۔ آہدی ہے، ایہو ارمان ہے، اڄ میݙیاں پھپھیاں ہوون ہا۔ آواز آندے، ایہو۔ مرحبا، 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 بھلا ہووے عزادارو، بھلا ہووے عزادارو۔ میں بسم اللہ کراں جنہاں ہائے کرنی ہے۔ آخری ویݨ عزادارو، ماتمیو، ختم پیا کرینداں، سڄے کھٻے ݙٹھے سی، عصمہ نظر نہیں آئی۔ میرو ݙکھائے، میں مکیندا پیاں۔ بھائی جان سیدزادہ دعا فرمائے۔ اللہ گواہ ہے، ہݨ پئے فرمیندن، فاطمہ ماء کن ڳئی ہئی؟ جیندے جنازے تے آئے ٻیٹھے ہو، ہکو ویݨ ہیندا کرنا ہے، شامل ہوئے میرے نال۔ فرمیندن، ماء کن ڳئی ہئی؟ بابا نانکے ویہڑے ٹر ڳئی ہے۔ فرمیندن، جلدی کر، اس نوں بلا، مینوں زہر مل ڳئی ہے۔ جݙاں دھی نانکے ویہڑے چ آئی ہے، قیامت دا منظر ہئی، عصمہ موت دی پٹی متھے تے ٻدھی ہوئی ہے، کالا لباس، ہائے امام، ہائے امام دے ویݨ بلند ہن۔ ہکل مار کے آہدی ہے، اماں جلدی آ، میرا بابا پیا سݙیندا ہے۔ او ماتمی عزادارو، عصمہ ݙیکھ کے آہدی ہے، ونڄ بابے نوں آکھ ضرور آواں ہا، میرا ٻہوں وݙا نقصان ہو ڳیا ہے۔ چوہا جیڑھے ہݨ ماتم ثواب سمجھیندے ہو، جلدی نال واپس آئی ہے، آہدی ہے، بابا، او کوئی ساݙے خون دی ہے۔ بابا، اونوں کیڑھا پتہ جو تیݙی اے حالت ہے؟ اللہ گواہ ہے عزادارو، ہݨ دھی دی یتیم یتیماں آلی حالت بݨائی ہیسی۔ فرمیندن، ہݨ ونڄ، امید ہے آپے لڳی آسی، میݙو ݙکھائے۔ جݙاں ماء دے سامݨے آئی ہے، عزادارو، جلدی نال اسماء اٹھی ہے، انج دھی نوں ہاں نال لا کے آہدی ہے، میری دھی، اے یتیماں آلی حالت کئیں بݨائی ہئی؟ تھوڑا جیہاں مدد کرے۔ آہدی ہے، اماں، میں تینوں کݙاہیں نہ سݙاں ہا، اڄ میݙی ݙاݙی ہووے ہا۔ آہدی ہے، اماں، میں کݙاہیں نہ سݙاں ہا، اڄ میݙے بابے دا وطن ہووے ہا۔ آہدی ہے، اماں، اوہی تاں کہیں دا کجھ لڳدا ہے جیڑھا بستر تے تڑپدا پیا ہے۔ عزادارو، ہݨ جلدی نال دھی نوں ہاں نال لا کے جݙاں قاسم دے کول آئی ہے، میݙو ݙکھائے، قدماں آلے پاسے آ کے ٻہہ ڳئی ہے، ہتھ ٻدھ کے آہدی ہے، قاسم، ناراض تاں ہوسیں، پر اساں شیعاں دا ٻہوں وݙا نقصان ہو ڳیا ہے۔ قاسم آہدے، میݙے توں وݙا نقصان کیڑھا ہویا ای؟ جیڑھے ماتمی ٻیٹھے ہو۔ اسماء آہدی ہے، ڄاݨدا ہوسیں، اساں شیعاں دا ستواں امام ہئی، جیندا ناں موسیٰ کاظم ہا۔ غریب نوں زہر مل ڳئی ہے، جنازہ پل بغداد تے وی ہے، اونوں کفن کائے نہیں ݙتا، سارے ماتم کرائے۔ جیݙا زہر دا زور ہئی، چاچا جی تلیاں ٹیک کے اٹھدا آیا ہے، ہکل مار کے آہدے، ہائے او میں غریب دا بابا۔ مرحبا، مرحبا، جیندا سر ݙکھدے بندہ ماتم نہ کرے۔ اسماء آہدی، اللہ مان تیݙا بابا۔ فرمیندن، سنڄاݨ، میں رضا دا چھوٹا بھرا۔ بھڄ پئی ہے، اپݨے ویہڑے چ آئی ہے، آہدی ہے، بابا، جتنے رشتے دار ہن، انہاں نوں آکھ ٻاہر ٹر ونڄن۔ ابو بصیر آہدے، کوئی چاچے دا لڳدئی، کوئی مامے دا لڳدئی۔ سر تے ماتم دا پرسہ، پیو دے اڳوں انج ہتھ ٻدھے سی۔ اچا ویݨ کر کے آہدی ہے، بابا، میں کہیں دی کجھ نہ لڳدی۔ بابا، مینوں اڄ پتہ لڳئے، میں نونہہ موسیٰ، ہائے او کاظم دی، جیندی ماں دا ناں زہرا اے، مل زہر ڳئی اے۔ مولا عبادت قبول فرماوے۔